نے پاوہ مبارک نا دستار رب نواز، نے پاوہ مبارک نا دستار رب نواز، کل پارہ مبارک نے صد وار رب نواز، کل پارہ مبارک نے صد وار رب نواز۔ نے پاوہ مبارک نا دستار رب نواز، نے پاوہ مبارک نا دستار رب نواز، کل پارہ مبارک نے صد وار رب نواز، کل پارہ مبارک نے صد وار رب نواز۔ دا قوم نے آ بھلو امید اس ارے سردار، میراث کے لوکور نے تون ارے اوار۔ دا قوم نے آ بھلو امید اس ارے سردار، میراث گیلوکور نے تون ارے اوار۔ کرد قوم نا شہزادہ استار رب نواز، کرد قوم نا شہزادہ استار رب نواز۔ کل پارہ مبارک نے صد وار رب نواز، کل پارہ مبارک نے صد وار رب نواز۔ نے پاوہ مبارک نا دستار رب نواز، نے پاوہ مبارک نا دستار رب نواز۔ مر قوم ننی رہبر، نن کینہ دعا اکثر، نا شان ارے برزا، نی اس ننا لیڈر۔ مر قوم نا نی رہبر، نن کینہ دعا اکثر، نا شان ارے برزا، نی اس ننا لیڈر۔ نن خوانہ دعا نے کن سردار رب نواز، نن خوانہ دعا نے کن سردار رب نواز۔ کل پارہ مبارک نے صد وار رب نواز۔ کل پارہ مبارک نے، صد وار رب نواز۔ نے پاوہ مبارک نا دستار رب نواز۔ نے پاوہ مبارک نا دستار رب نواز۔ دا قوم نا نشانوس، کینہ نے آن ناز۔ کرد قوم نا پہچانوس، کینہ نے آن ناز۔ دا قوم نا نشانوس، کینہ نے آن ناز۔ خود قوم نا پہچانوس، کینہ نے آن ناز۔ شار شار ٹی توارے سردار رب نواز۔ شار شار ٹی توارے سردار رب نواز۔ کل پارہ مبارک نے، صد وار رب نواز۔ کل پارہ مبارک نے، صد وار رب نواز۔ نے پاوہ مبارک نا دستار رب نواز۔ نے پاوہ مبارک نا دستار رب نواز۔ ایلم تے اینو سنگت کر کل ءِ نی یکجا، ہر شہر ٹی براہیم دن ہلیک پین نا۔ ایلم تے اینو سنگت کر کل ءِ نی یکجا، ہر شہر ٹی براہیم دن ہلیک پین نا۔ ہر قوم نے آن زیبدار سردار رب نواز۔ ہر قوم نے آن زیبدار سردار رب نواز۔ کل پارہ مبارک نے، صد وار رب نواز۔ کل پارہ مبارک نے، صد وار رب نواز۔ نے پاوہ مبارک نا دستار رب نواز۔ نے پاوہ مبارک نا دستار رب نواز۔ سنگر عارف بگٹی، سانگ اسپیشل فرمائش میر مظفر ابڑو۔ پاوہ شان نا سردار رب نواز کرد، بڑزائے پاوہ شان نا سردار رب نواز کرد۔ کرد آتا رہنمانی نے پانہ زندہ باد نن۔ کرد آتا رہنمانی نے پانہ زندہ باد نن، نے پانہ زندہ باد نن، نے پانہ زندہ باد نن۔ نی چیف نا بولان نا، نی چیف دا بولان نا سردار رب نواز کرد، بڑزائے پاوہ شان نا سردار رب نواز کرد، بڑزائے پاوہ شان نا سردار رب نواز کرد۔ نی شیر ننا بولان نا، نی شیر ننا بولان نا، نی شیر ننا بولان نا سردار رب نواز کرد، بڑزائے پاوہ شان نا سردار رب نواز کرد، بڑزائے پاوہ شان نا سردار رب نواز کرد۔ نا بہادری آ نازے دا قوم نا ورناتے۔ نا بہادری آ نازے دا قوم نا ورناتے، دا قوم نا ورناتے، دا قوم نا ورناتے۔ لبیک مرے اعلان نا، لبیک مرے اعلان نا سردار رب نواز کرد، بڑزائے پاوہ شان نا سردار رب نواز کرد، بڑزائے پاوہ شان نا سردار رب نواز کرد۔ نی شیر ننا بولان نا، نی شیر ننا بولان نا، نی شیر ننا بولان نا سردار۔ نمے اسکا سر مروکا دا توار تابش ساحل نا ءِ۔ است ئنا حب اٹ خوڑدہ نا، خوڑد قبائل نا کرے، دا تاریخی آ کرے، دے ئنا رد و بند اٹ دستار بندی نا دا تقریب نا کرے بنا مننگ ٹی ءِ۔ سردار رب نواز کرد دا وخت و پاس آتیا کچاری و مجلس اٹ کرے ساڑی ءِ۔ اوڑتون اوار کرد قبائل نا ہرا کہ ٹکری صاحبان کو او ہم کرے ساڑی ءُ، اور ہندن کرے ننا دعاغو، ننا رسم و دود آتا دعاغو اور دا رسم و دود آتے مون مستی دروک سادات کرام ہم کرے دا وخت و پاس آتیا کچاری و مجلس اٹ کرے ننا ساڑی۔ اور ہندن کرے پنڈال اٹ کرد قبائل کرے، دا انقلابی آ تاریخی آ دے آ کرے، اینو اراغان کرے پیش تمانے، اینو بس اسہ عملی ءُ کرے قدم اس۔ مرد مجاہد ننا کرد قبائل نا تاریخ نا پنہ ہرا خواجہ نا پن کرے اینو نوشتہ مرو، اینو خل ئنا چشت کرے مروئے، اینو سردار رب نواز کرد ئنا دا کچاری و مجلس اٹ تاریخ نا پنہ نا نام آ کرے کرد ئنا سرداری نا کرے اینو کرے اعلان۔ کچاری و مجلس نا باقاعدہ کرے بنا ءِ۔ ای کرے سردار صاحب نا اجازت اٹ، سادات کرام نا اجازت اٹ، اور ہندن کرے۔ ٹکری صاحبان آتا کرے اجازت۔ دا بے بٹا کچاری و مجلس نا بنا کن کتاب انسانیت، ہراڑے کہ لوز آک ہرا کچاری و مجلس آتا بنا کرے، تلاوت کلام پاک آن مریک، گڑا ہمو کچاری و مجلس آتا سرخیل آتو و رہبر و رہنما تو کرے، کمک کرے خدا مرے۔ ای خواست کیوہ سائیں انیس الرحمن مروی صاحب کہ او برے، سائیں انیس الرحمن مروی صاحب۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم البيان. الرحمن علمه القرآن. الشمس والقمر بحسبان. الرحمن علمه القرآن. خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان. والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان. الرحمن علمه القرآن. خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان. والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان. ألا تطغوا في الميزان. ماشاءاللہ، ماشاءاللہ۔ الله أكبر. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر. إلا الذين آمنوا وعملوا الصالحات. والعصر إن الإنسان لفي خسر. إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالحق وتواصوا بالصبر. آمنت بالله، صدق الله العظيم. جزاک اللہ۔ ماشاءاللہ۔ آتیٹی نوشتہ مروکا کرے، اینو دا تاریخی آ دے است ئنا حب اٹ غیور، غیرت مند، تاریخ ٹی کرے سفر کروکا، لاؤ لشکر تخوکا، کرد قبائل نا کرے زندہ انگا کوپہ و بازو تے کرے بخیر کننگ ٹی۔ اوڑتون اوار اوار سردار رب نواز کرد ئنا دستار بندی نا دا کچاری و مجلس یقین اٹ کرے، نم کل کرے، مبارکبادی نا کرے، مستحق ارے۔ زند بدل خواہک، زند یکا اسہ وڑ و ڈول اٹ مفک۔ ننا رسم و دود آک بدل مفسہ، رسم و دود آتے جاگہ سے کہ کس اس پرغک، گڑا سردار رب نواز کوننگا کرے، مرد مجاہد آک دریرہ، اودے پارہ کہ بر ای نے پاوہ، رسم امر پورا کیرہ۔ سرداری نا ہرا کہ ذمہ واری کو امر پورو مریرہ۔ اینو دا انقلابی ءُ قدم اسے، اینو دا کنا ہیت آک کنا قوم انا شون و شرحالی نا خاطر آنو۔ اینو دا ہیت آک دا جوڑ تیان بننگ ٹی افس، دا است آن بننگ ٹی ءُ۔ دا اینو ہر کرد انا کرے توارے۔ اینو دا ہر کرد انا توارے۔ اینو سردار رب نواز کرد کرے کنا سردار۔ ای خواجہ، ای بھاز بھاز منت واری ہرفنگ ٹی اٹک۔ یقین اٹ جوزہ جذبات آتا سمندر اینو کرے، اینو کرے پیمانہ لبریز مس، اینو کرد بس اوار مس، اینو کرد کرے تینا حقیقی حق آ بس سلیس۔ کرد غلام متنے، کرد انا نام ٹی دا کچاری مجلس نا تاریخ نما مونا تخوک۔ کرد فاتح تے تو سنگت مسنے، کرد قبائل بہادر مسنے، کرد غلامی کتنے، نئے غلام اسکہ، نئے غلام مروئے، اور نئے مون مستی غلامی کی سردار رب نواز الوئے۔ نن کچاری مجلس آتے کرد کرے، قبلہ نا کنڈا درے۔ اگر کس اس دا سوچ و فکر کریسس کہ اینو دا پنڈال خالی سلک، بس ببر، اینو داڑے کس کرے، داڑے کل انا شناختی کارڈ آتے، اینو کرد داڑے ساڑی ءِ۔ اینو کرد پیش تمانے، اینو کرد اگر اعلان انقلاب نا کرے، اینو مزل اسکا دیر ءِ سر کیرے تہ نم۔ سردار کرد تو اوار سلوک ارے۔ زندہ مریرے۔ اور ہندن کہ داسہ دن بڑزا مسو، اینو ای ہمو کرے، تاریخ نا کرے خواجہ ءِ، اینو ہمو تینا مہربان ءِ، اینو کرد قوم انا کرے شان ءِ، اینو کرد قوم انا کرے تاریخ ءِ زندہ کروکا ءِ، اینو کرے پیرنگا و سید آتا دعا ءِ ہلوک، اینو کنا دڑدخور کنا است انا سیبو کنتو ساڑی ءِ۔ اینو ای پاوہ چلتن آن ہیپار توار کائے اور اللہ چاہے کرد قوم انا جوزہ غاک داخہ کرے مونی ءُ، ننا توار ءِ ہچو مش اس تورنگ کننگ کپک۔ نما چاپ آک مرور، دا مجلس و کچاری نا باقاعدہ بنا مسنے، تلاوت کلام پاک آن نن نام ٹی ہندن ہیت کرسا کاننگ تو نما، ولے ای کرے چپ یقین اٹ جاگہ سے کہ مس تا چپ اٹ خیر ارے، چپ تو۔ ولے ہیت و گپ دادے، ہراڑے کہ جوزہ اس بریک، اینو چندی بندغ آک کرے، خف تے خلکنو، کس تینا خن تے خلکنے ہرنگ ٹی ءِ، کس کس اسے آن ٹیلیفون کیک ہرفک کہ کرد امر کرے، سردار رب نواز نا دستار نا معاملہ راڑ اسکا سر مس۔ اینو ڈنکے کی چوٹ پہ اردو والا پارہ۔ اینو علی الاعلان کرے کرد پیش تما، دادے مرجان مجاہد کرے ساڑی ءِ نن تے۔ اینو سردار کرد انا دستار نا دے، اینو گلو والی و شادکامی و خوشی نا دے، دستار نا ذمہ واری تا دے، ہرا کہ زی آ ہیت و گپ اوتے مستی کرسا کانہ۔ نما چاپ آک مرور تینا نشست آتیان اگر کس اس جک سلک، خواست ہندادے دا ہرا کہ چٹ ءِ خلکنو، انتئے دا ننا پیرنگ آک ساڑی مجلس نن تو تولوکو، ننا مہربان کو، ننا خواجہ غاکو، نن کل اسٹ ان۔ کرد وتا خیدہ کرد انا لاہور لشکر ءِ اینو تاریخ نا پن ءِ ملانرے، ببو نوشتہ کین دادے کہ بروکا نسل کرے بش مرے پائے کہ ہو، ای ہم ہمو کچاری ٹی اسٹ ہراڑے سردار رب نواز ءِ کرے دستار۔ تینا نشست آتیا تینا کیوہ، دا انقلابی آ خواجہ و لیڈر و رہنما ءِ خواست کیوہ کہ اسٹیج آ برے۔ نما چاپ آ، چاپ آ نما ورندی ترون۔ سردار رب نواز کوہی زندہ باد نا کرے ورندی۔ سردار رب نواز کوہی، سردار رب نواز کوہی، سردار رب نواز کوہی۔ خواجہ غاک، دا ننا انقلابی آ کرے خواجہ و مہربان، دا ننا کرے ہمو لیڈر ءِ، دا ننا ہمو خواجہ ءِ۔ ایلو سنگت آتے خواست کرے تینا نشست آتے تولوک مریر۔ سردار صاحب تینٹ داڑے کرے، نم خننگ ٹی ارے، کل ءِ نما بخیر کننگ ٹی ءِ۔ کوہ ئنا تاریخ ءِ زندہ کروکا دا مرد مجاہد تنیا اف، نم اوڑتون اوار ارے۔ رب پاک نا قسم ءِ، اولیکو گام ءِ ہرفینے، دا گام ءِ نم اینو اوار ارے، یکا اوار مرورے، دا مستی کاروان ءِ درورے، اینو کوہ ئنا کرے، دا قافلہ ءِ مزل اسکان سر کروک، دا کرے خواجہ پیش تمانے اور دا عہد ءِ کرینے، دا عہد و پیمان ءِ کرینے کہ نواز کر بڑزائے پاوشانہ، سردار رب نواز کر بڑزائے پاوشانہ، سردار رب نواز کر۔ دا زیب دا ظہور نا ہر ساعت نی دعا ٹی۔ دا زیب دا ظہور نا ہر ساعت نی دعا ٹی، ہر ساعت نی دعا ٹی، ہر ساعت نی دعا ٹی۔ مدد مرے قرآن نا، مدد مرے قرآن نا، سردار رب نواز کان بڑزائے پاوشانہ، سردار رب نواز کن بڑزائے پاوشانہ، سردار رب نواز کن۔ نی شیر ننا بولانا، نی شیر ننا بولانا، نی شیر ننا بولانا، سردار رب نواز کن بڑزائے پاوشانہ، سردار رب نواز کن بڑزائے پاوشانہ، سردار رب نواز کن۔ سردار رب نواز کرد انا دستار بندی نا بنا مننگ ٹی ءِ۔ سادات کرام، آل رسول ننا کرے سائیں تیمور شاہ دوپاسی، سائیں کرے ننا مرشد مروی صاحب، اوڑتون اوار اوار ننا ہرا کہ سادات کرام کرے دا وخت و پاس آتیا ساڑی ءُ، اوفتا دست مبارک اٹ اسہ اسہ ول دافتا سادات کرام نا کرے دست مبارک اٹ ہندن کرے آغا مرشد آکو دا ننا کرے سائیں کو۔ اگہ داخہ سرپند کس مفک، گڑا براہوئی ٹی پارہ، دا تارمہ انگا نن ٹی سادات کرام دا کرے روشنائی سے، اسہ ہندنو روشنائی سے کہ ہرا ختم کرے مفک، دا خاطران کہ دا آل رسول ءُ۔ سائیں آغا جہانگیر شاہ نا منت واری اور ہندن کرے یکپاسی نا سادات کرام، دوپاسی نا سادات کرام۔ سنگت آتیان خواست سائیں کرے اودے نشست۔ بیک گراؤنڈ آستہ آستہ۔ شاہ۔ بزرگ سائیں دستار نا ول آتے کرے، ٹیڑسا کرے ٹی۔ اسٹیج آ ہراکہ اسٹیج نا انتظامیہ ءِ، اوتیان خواست کیوہ کہ ہرا ایلو سنگت آکو سادات کرام آتیان بیدس ہراکہ ایلو سنگت آکو اوفتے کرے شیف کرفرہ۔ شکریہ ءِ، اوفتا منت واری ءِ، اوفتا تھورو ءِ، اوفتا بھانکر کرسا، اوفتا تھورو ءِ ہلسا۔ اسٹیج آ ایلو سنگت آتے خواست ءِ، برائے مہربانی کرے، ایلو سنگت آتے واپس۔ پیچھے والا بھی تصویر ہے، تھوڑا پیچھے بیٹھو۔ خواجہ غاک سردار رب نواز کرد ءِ، آل رسول ننا کرے، سادات کرام تا دستار اونا کاٹم آ پیڑنگا۔ اور ہندن ننا کرد ئنا ہراکہ دستار تا بنائی دستار ءِ، وڈیرہ عبدالناصر نا طبیعت نا ناسازی نا وجہ غان اونا ایلم خواجہ وڈیرہ مقصود جان کرے، بمائے کرموزئی حاجی عزیز خان کرد، او بریرہ دستار کننگ کہ او دستار نا کرے بنائی کننگ ٹی۔ کرد ئنا دستار ءِ وڈیرہ مقصود احمد اور اوڑتون اوار حاجی عزیز خان آن خواست ءِ کہ او بننگ ٹی ءُ۔ کرد ئنا دستار نا اولیکو ول ئنا بنا ءِ کرے، خواجہ غاک کرے کرور۔ نما چاپ آک اوتے کہ مرور، او اسٹیج آ برور سر مرور، دستار نا ول آک مرور، دا تاج کرے سردار رب نواز کرد ئنا کرے کاٹم نا زیب و زینت مرور۔ ای ایلو بندغ آک ہراکہ دا ایلو بندغ آک سلوکو دافتیان خواست کیوہ کہ برائے مہربانی کرے ایلوک اسٹیج آن کرے شیف مریرہ تاکہ ملک نصراللہ مدیزئی او ہم دا دستار نا ول اٹ اواری کرو۔ ملک نصراللہ تینا سنگت آتون اوار بسک۔ اوڑان ہم خواست ءِ کہ بریر۔ لیکن اسٹیج ءِ نن ہندن جوڑ کرینن، برائے مہربانی ہراکہ ایلو بندغ آتا پن تے نن ہلپنہ، اوتیان خواست ءِ کہ او برائے مہربانی اسٹیج آ بفسک۔ وڈیرہ صاحب ہم خواست ءِ کہ مستی برے، وڈیرہ صاحب مستی برے۔ ای اسٹیج انتظامیہ آن خواست کیوہ، برائے مہربانی ہراتا نن پن تے ہلنگ ٹی ان، اگر او ہمو ننا ہیت آ ہندا وڑ ڈول اٹ برسا کار تو گڑا آسانی مریک۔ خواجہ غاک وڈیرہ عبدالناصر نا ایلم خواجہ وڈیرہ مقصود جان کرد ئنا دستار نا ہراکہ بنائی ہمو قسم نا دا ول آک کرے، یقین اٹ کرے۔ ہندن مستی کرے وڈیرہ مقصود جان اسٹیج آ مونا برائے مہربانی ایلو سنگت آتیان خواست ءِ مچہ پدی مریر، ننا میڈیا نا سنگت آک کوریج کننگ ٹی ءُ تاکہ دا کوریج کے۔ وڈیرہ صاحب نا بھاز بھاز منت وار۔ تینا ہراکہ قومی ہراکہ ذمہ واری کو اوفتے پورو کرے۔ اور ہندن اسٹیج نا برائے مہربانی مون آن کرے سنگت آتے خواست بفسک انتئے کہ دا پروگرام کوریج مننگ ٹی باقاعدہ۔ دا پروگرام ریکارڈ مننگ ٹی ءِ۔ ننا میڈیا نا سنگت آک تینا ذمہ واری تے جوانی ٹی پورو کننگ ٹی ءُ۔ برائے مہربانی اسٹیج نا مون آن کس اس بف اور اسٹیج آ ہرا بندغ آتا پن تے ہلنگ ٹی ءُ او برسا کار تاکہ کرے ولدا او گڑا کرے بٹنگنہ تا او برسا کار۔ جی ہو، جی ہو۔ اسٹیج نا برائے مہربانی۔ ہندن کرے ننا سفید ریش خواجہ حاجی ننا سفید ریش خواجہ کرے حاجی عبدالعزیز خان نور صاحب، او ہم تینا پیران سری ٹی خواجہ غاک دا بھلو ہیت و گپ اسے۔ خوڑت قوم کے کہ اینو پیر انگا حاجی ٹکری کرموزئی دستار کننگ ٹی ءِ، ٹکری منظور احمد تینا قومی آ ذمہ واری ءِ پورو کرے۔ خواجہ غاک اگہ کس اسے انتئے اسٹیج نا مونا دا سنگت آک سلوک ءُ، دا وخت و پاس آتیا ٹکری منظور احمد کرموزئی تینا ذمہ واری ءِ قومی آ ہراکہ اونا ذمہ واری مریک۔ ملک نصراللہ نا خواست ءِ کہ او تینا ذمہ واری ءِ ہراکہ پورو کروئے۔ دستار بندی نا رد و بند اٹ اوڑان خواست ءِ ملک نصراللہ غان کہ بھائی ملک نصراللہ تینا دستار۔ مدیزئی دستار نا ولدا تے سردار رب نواز کور انا کرے، دا تاج انا کرے، ہمو زیب و زینت کرے جوڑ کرسا ہننگ ٹی ءِ۔ اینو ہندن کرے ای خواست کینہ داسہ مدیزئی خواجہ غان ملک صاحب نا منت واری۔ ملک عبدالحمید مدیزئی او ہم تینا ذمہ واری ءِ پورو کرسا خواجہ نا منت وار، بھاز منت وار۔ چاپ آک یقین اٹ کرے نما پارہ غان۔ اور ہندن کرے چیف ٹکری محبوب زردار زئی آن کرے خواست کینہ کرے او کرے تینا ذمہ واری ءِ داسہ پورو۔ ہراکہ اونا ہراکہ ہفت طائفہ ءُ، ٹکری کبیر احمد، ٹکری شریف جان، ٹکری سعید احمد، ٹکری مرزا خان، عطاء اللہ بلو خان زئی، بمائے دستار کو زردار زئی نا دستار۔ زردار زئی نا طائفہ نا دستار نا ول آتا بنا ءِ کرے۔ ملک علی احمد، میر عبدالحکیم اور میر شہزاد نا او کرے سرکردگی ٹی۔ ای انتظامیہ ہرا کہ خاص کر سردار صاحب نا پارہ غان او خواست کرینو برائے مہربانی کہ ایلو ہرا کہ بندغ آکو برائے مہربانی نم ایلو کرے اسٹیج آ شیف دڑکبو تاکہ ٹکری محبوب علی زردار زئی دستار نا ول آتون اوار تاج سردار رب نواز کوٹ انا مرے۔ دستار ٹکری عبدالصمد شادی زئی، شادی خان زئی۔ ٹکری عبدالصمد شادی خان زئی تینا قومی ذمہ داری ءِ پورو کرے۔ ٹکری مرزا خان صاحب خان زئی، خواجہ غاک چاپ آ نما مریر، دستار نا ول آک ٹکری تا۔ ٹکری سعید نا، ٹکری شریف کرد بولان زئی۔ دا ننا مہربان ٹکری مولا بخش ملازئی، ملازئی زردار زئی تینا ذمہ واری ءِ پورو کننگ اٹی ءِ۔ دوک نما مرورک، ول آک کرے ملازئی نا، تاج سردار رب نواز کوٹ نا۔ ملک علی احمد، بمائے چیئرمین عزت خان زئی تو بمائے چیئرمین مقصود احمد۔ دستار نا ول آکو دا ذمہ واری نا ول آتے امانت۔ ٹکری سعید نا نمائندگی ءِ گڑاس کرے، کمی بیشی او بننگ کتو، اونا نمائندگی ءِ خواجہ ملک علی احمد کرسا ہننگ اٹی ءِ۔ عزت خان زئی نا کرے، ہرا کہ چیئرمین مقصود کرے، اونا کرے، دستار نا کرے، ول آتے کرے، حوالہ کننگ اٹی ءِ سردار رب نواز کوٹ۔ ملک علی احمد کرے، ٹکری سعید نا قیادت۔ ٹکری سعید نا نمائندگی ءِ خواجہ کرے۔ حاجی عبدالرؤف کرد بولان زئی تینا قومی ذمہ داری ءِ کرے پورو کرسا ہننگ اٹی ءِ۔ اور ہندن کرے مستی شوتان زئی تا ہرا کہ معتبرین کو اوفتیان خواست ءِ اسٹیج آ برے۔ میر محمود، ماما راوت خان، عطا اللہ بلو خان زئی، حاجی رودین نا قیادت ءِ اونا فرزند کرے کننگ اٹی اینو دا تاریخی آ دستار ءِ سردار رب نواز کرد انا کرے حوالہ کننگ اٹی ءِ۔ چاپ آک نما مریر خواجہ۔ ماما ہاشم بلو خان زئی تینا قومی ذمہ داری ءِ پورو کرسا ہننگ اٹی ءِ۔ اوتیان خواست ءِ کرے برائے مہربانی اسٹیج آ برے۔ ماما ہاشم بلو خان زئی۔ محمد حنیف بلو خان زئی نا۔ ماما حنیف، محمد حنیف بولان زئی۔ اونا ہم کرے قیادت اٹ کرے دستار نا ول آک کرے حوالہ مسو سردار کرد انا۔ ماما ہاشم تینا ہرا کہ خالد امین، میر خالد امین جلائی زئی نا، زردار زئی نا، اوفتا ہم کرے میر دا دستار نا ول آتے ٹی نن تو۔ میر غوث بخش کرد جلائی زئی، اوفتا ہم جلائی زئی نا پیرنگا حاجی جمعہ خان کرد، اونا ہم کرے نمائندگی دا دستار آ۔ سلف گندان آن، رب نواز کندلانی آن، بھاز بھاز منت وار۔ تمام زردار زئی نا طرف آن دا دستار ءِ کرے، اینو سردار کرد نا کرے، حوالہ کریرہ۔ خواجہ غاک ٹکری، ٹکری جمعہ خان ہتہ سر کر، نی ہر کہ دستار امر سنبھالنگک، دستار ءِ ہر اسٹ اگہ بازار آن ہلوئے، ولے کرے ذمہ واری ءِ تک ہر اسٹ تپک، اوڑکہ مرد مجاہد اس سردار رب نواز کرد آن بارو کرے درکار ءِ۔ ٹکری جمشید، ٹکری عاقل، ٹکری بہار، مسعوداڑی، دافتا دستار نا بھلاک مرو۔ اوفتیان خواست ءِ کہ برائے مہربانی برے۔ چیف آف مسعوداڑی، ٹکری جمعہ خان۔ چیف آف مسعوداڑی، ٹکری جمعہ خان۔ ٹکری جمشید گورگیزئی، ٹکری عبدالواحد نا نمائندگی ءِ کرسا اور یقین اٹ کرے دا ہمو ننا ٹکری مہربان ورنا ہرا یقین اٹ سوری سے کہ او دا وخت پاسا تیا نن تو ساڑی اف۔ ٹکری عبدالواحد نا ایلم دستار بندی کننگ ٹی ءِ۔ دا ورنا کی چاپ اس، دا تینا قومی ذمہ داری ءِ، دا ورنا ہیت کرے پورو کننگ ٹی ءِ۔ اللہ کرے سلامت تخے۔ ٹکری عاقل مہر علی زئی تینا مہر انا ذمہ واری ءِ، دستار ءِ کرے، حوالہ کرے، سردار کرے، رب نواز کرد انا کرے۔ حاجی ہدایت اللہ کرد۔ ٹکری بہار خان، کمال خان زئی تینا قومی ذمہ واری ءِ کرے، رسم و دود آتے زیب و زینت کرے، بشخنگ ٹی ءِ، نما چاپ آک ہرادو۔ گاجو زئی قدوس، منت واری توروا۔ اور ہندن داسہ مستی۔ میر محمود شتنزئی آن کرے درخواست ءِ کہ او برے تینا ذمہ واری ءِ کرے۔ رئیس عبدالقدوس سپیجنٹ آن گاجو زئی نا کرے دستار ءِ ایس بس سر مس۔ بس، داسہ پہہ مبو نا، داسہ گھنٹہ کپس ای تو دوئے دو کرے، فائدہ ای نے بس کہ نن دس خواہو۔ دا نما مہر آک مرور، چہرہ غاتیا بشخندئی مرور۔ اینو ذمہ واری تا کرے دے، اینو داخہ بھلو ذمہ واری اس کرے سردار رب نواز، مچا کرد قوم انا ہرفنگ ٹی ءِ۔ انت کہ حیران اُرے، انت کہ پریشان اُرے، اینو دونو مرد مجاہد اس، خدا نا قسم ءِ، اولیکو گام ءِ تنیا ہرفے، صرف دا ہیت آ کہ کرد قوم اوڑتون اوار اسکہ، اور داسہ ہم انشاءاللہ کرے اوار ءِ، بروکا وخت ہم انشاءاللہ کرے نم اوار ءِ۔ زندہ باد۔ چیف ٹکری عبدالخالق شادیزئی آن خواست ءِ۔ ہاں۔ ٹکری فضل احمد۔ سفری زئی آن کرے خواست ءِ کہ چکری محمد حسین محمد زئی آن خواست ءِ، میر مرتضی نا کرے کماشی ٹی کرے بننگ ٹی اسٹیج آ دستار تون اوار نما چاپ۔ چکری عبدالخالق۔ چیف ٹکری شادی زئی، ٹکری فضل احمد سفری زئی، محمد حسین محمد زئی دستار کننگ ٹی دا وخت و پاس آتیا۔ چکری عبدالخالق۔ دستار زمواری نا پھیڑنگ ٹی ءِ، کوڑدہ نا خواجہ غا، کوڑدہ نا مہربان آ، اینو فخر کوڑدہ، اینو سینہ بڑزا مس، اینو کوڑدہ نا شان کرے، کل آن گچین ءِ، اینو دستار نا طرف کرے، کل آن کرے بڑزا ءِ۔ میر لیاقت علی شادی زئی، حاجی بسم اللہ خان شادی زئی، میر مرتضی خان کرد، میر محمود کرد شدن زئی، اونا ہم کرے دا دستار اٹ مہر آک اوار و ٹکری قربان واہ۔ جی مرے کرے دا دستار تے اور کرے لکھ جی مرے دا کرے کاٹم نا تاج ءِ کہ اوڑا کرے دا زیبائی ٹی کرے پھیڑنگسا ہننگ ٹی۔ میر یحییٰ خان شادی زئی۔ چکری فضل محمد زئی تینا قومی ذمہ واری ءِ پورو کننگ ٹی ءِ۔ اگہ کس اس خنک، چاپ آتون اوار کرے بخیر کے خواجہ دا تینا ذمہ واری ءِ پورو کننگ ٹی ءِ۔ واہ ٹکری، خوش مریس، جی مرے خواجہ۔ ٹکری محمد حسین محمد زئی۔ Plastic side. اور ٹکری فضل احمد سفری زئی، محمد حسین محمد زئی، نصیر احمد ہنڈی زئی کرے، اونا مہر آک ہم دا دستار اٹ نن تون اوار ءُ، اللہ سلامتی بخشے۔ ٹکری عبدالخالق۔ اور ای ہندن خواست کیوہ کہ ہندن کہ دستار ٹکری یا اوتا نمائندہ آک ارے کرسا کارہ، او اسٹیج آن کرے شیف مرسا کار، تاکہ کرے ایلو سنگت آک کرے بریر تینا ذمہ واری ءِ، قومی ذمہ واری ءِ پورو۔ ٹکری زادہ حبیب اللہ، ٹکری جمشید گورگیزئی آن خواست ءِ کہ اسٹیج آ بر۔ ہرا سنگت آک تینا ذمہ واری ءِ پورو کننگ ٹی ءُ، اوتے خواست ءِ برائے مہربانی کرے شیف مرسا۔ اس بس سردار کوڑدہ نا دا ٹائما کرے، تخت و تاج آ سر کرے تہ چاپ آک نما مرور، دستار نا ون آک اونا نمائندگی ٹی پورو مرور۔ میر مرتضی، میر مرتضی جان کرے دستار نا بھلا تون اوار دا تینا محمد زئی کرے تینا ذمہ واری تے کرے، تینا ٹکری تون اوار دستار نا کرے بھلا تے کرے، سردار رب نواز کوڑدہ نا کرے، ہمو کرے ذمہ واری تا کرے، اوفتے پھیڑسا ہننگ ٹی ءِ۔ کلان زئی نا طرف آن ٹکری نور کرے، تینا کرے، بھلا کرے، ٹکری تو۔ تون اوار کرے۔ اور ماما ہاشم نا قیادت۔ ماما ہاشم نا قیادت۔ ماما ہاشم نا قیادت۔ ٹکری اسحاق پلانزئی۔ ٹکری محمد اسحاق پلانزئی کرے، او ہم کرے بس دا ذمہ واری ءِ تینا کرے قومی ماما ارباب صاحب نا قیادت اٹ ماما ہاشم۔ حاجی غلام مرتضی، حاجی بادل، محمد زئی تینا قومی آ ذمہ داری ءِ کرے پورو کرسا۔ محمد اعظم کمال خان زئی نا کرے دا دستار نا مہر آتیٹی بھلو کرے تعاون اس نن تو مسنے۔ گڑا امر کرے اونا منت واری ہرفے کول انا کرے دا کرے اینو وتا۔ اینو دا کچاری و مجلس دا سمندر کرے تینا اینو کرے جوش اٹ بسنے۔ دا کرے مستی کرے مزل نا کنڈا کرے ہنسا ہننگ ٹی ءِ۔ اینو ٹکریک تینا ذمہ داری تے پورو کننگ ٹی ءُ۔ پک کرے سردار نا ذمہ داری تا بنا کرے دستار نا آخریکو ولدا بند کرے شروع مرے۔ ٹکری محمد اسحاق پلانزئی کرے، محمد ہاشم تو اوار کرے، برے کرے۔ عبداللہ چنکا تو کرے، اوار برے۔ عبدالجبار سرپرہ کرے، بخیر پانہ سردار کوردنا کرے، دا تاریخی آ کرے مجلس و کچاری ٹی۔ بھاز بھاز منت وار خواجہ۔ ٹکری اسحاق پلانزئی دستار کرے داسا کننگ کی بس۔ ٹکری اسحاق پلانزئی بس تینا ذمہ واری نا پورو کننگ۔ ٹکری محمد اسحاق پلانزئی تینا کرے مہربان ماما محمد ہاشم تون اوار بس۔ عبداللہ جان ہم کرے اواری کننگ دا مہر ئنا کچاری ٹی چاپل نما مریرہ۔ دستار نا بھلا گونا مرورک اور تاج کرے کوردنا کرے خواجہ و مہربان سردار رب نواز کوردنا کرے مرو۔ جلب گندانا کرے، نعیم جان نا کرے، انا خطر مہر نن تو، عطا اللہ تو نوار اوفتا مہر کرے نن تو اولیکو گام آتا۔ ماسٹر رضا محمد، حاجی ہدایت گورگیزئی، بس تینا ذمہ واری ءِ کرے، ہیس بس کرے، سردار رب نواز کوردنا حوالہ کننگ کے چاپ آ نما مرو۔ حاجی محمد خان گورگیزئی تو اوار بسک۔ حاجی دوست محمد اوم کرے، ذمہ واری نا کرے، دا بندغ تے کرے۔ ملک آدم خان گورگیزئی، ٹکری جمشید، نور احمد کرد تینا ہمو کرے، نور انا کرے، است انا مہر آتے کرے، سردار نا کرے، حوالہ کننگ ٹی ءِ سردار نور انا۔ لون خان نا ہم کرے سیڈا، نوید بھائی نا کرے پارہ غان۔ ماما ماما۔ شیر محمد نا منت واری ہرفنہ کہ دا میل آ ماما نیاز محمد نا قیادت اٹ۔ داسہ خواجہ غاک ببو ساراوان آن کرے، جھالاوان نا سفر ءِ کین، دنیا نا ہرا پاسو آ ہناس کوڑدک نے بخیر کیک، جھالاوان نا کرے کوڑدک۔ رئیس زادہ زہیب کرد، حاجی محمد عالم کرد، جھالاوان نا ننا خواجہ غاک، دا ننا کرے کوپہ و بازوک، حاجی محبوب کرد اور کرے جھالاوان نا کرے سر مسرے ہرا ٹائم ٹی خواجہ غاک نمے بخیر کروکا نما کرے جھالاوان نا کرے رئیس زادہ زہیب کرد اس کے سنت۔ محمد عالم، محمد عالم، حاجی محمد عالم۔ حاجی محمد عالم جھالاوان، حاجی محمد عالم جھالاوان خضدار آن کرے۔ احمد نواز کرد بولانی۔ سردار سعید احمد نیچاری ءِ است انا حب اٹ کرے، ببو خیر اٹ پانے۔ اوڑا خواست کرے، او کرے، مستی کرے۔ میر عبدالرحیم بنگلزئی او ہم بسر، بھاز بھاز منت واری خواجہ آتے ہرفنہ، او اسٹیج آ پانے کرے، مستی کرے۔ بخیر اٹ پانے۔ ادا خواجہ، ریکارڈنگ۔ رئیس زادہ زہیب جان کرد، حاجی محمد عالم کرد، اسد جان کرد، عبدالنواز کرد، دا ہم کرے جھالاوان نا کرے زیب و زینت آتا۔ میر عبدالوہاب کرد، رئیس شفقت نا جاگہ خواجہ کرے، میر اسد کرد کرے، دا ذمہ واری ءِ پورو کرسا ہننگ ٹی ءِ۔ اور ہندن کرے، دا ذمہ واری کو دا کرے یادگار وخت و پاسو۔ دا وخت و پاس آتیا جھالاوان نا ہرا کہ کوڑداکو اوفک کرے تینا ذمہ واری ءِ پورو کرسا ہننگ ٹی ءُ۔ دا دستار نا کرے زیبائی ءِ، خوڑدہ نا دستار جلوس ہر ہمو وخت و پاس آتیا ایتک کہ ہرا ٹائما سردار خیل ئنا کرے اوٹی بھلاک اوار مریر۔ میر صاحب جان سردار خیل نما چاپ آک مرور، اونا دستار نا بھلاک مرورہ۔ اور تاج کرے سردار خوڑدہ نا مروئے، او تینا ذمہ واری تے پورو کرسا ہننگ ٹی ءِ۔ میر محمد یوسف سردار خیل، میر محمد یوسف سردار خیل تینا ذمہ واری تے پورو کرسا، اوڑتون اوار ملک جلیل خوڑدہ سردار خیل، خواجہ احمد سردار خیل، میر نذیر احمد کرد سردار خیل، میر محسن کرد سردار خیل، میر مقبول کرد سردار خیل، دا خواجہ غاک کرے میر سیف جان سردار خیل تون اوار تینا ذمہ واری ءِ قومی آ کرے پورو کریر۔ بھاز بھاز منت وار۔ ای خواست کننگ ٹی دا ٹائما ولدا کرے خواجہ میر محسن خوڑدہ نا کرے، اوم کرے پورو کرسا ہننگ ٹی۔ میر صورت خان ارباب، میر صورت خان ارباب، او تینا دستار ءِ ہیس بس۔ اور خوڑدہ نا وتاخ ءِ زیب و زینت بشخا، نیچاری نا خواجہ و مہربان سردار سعید جان کرد، تینے سردار سعید جان نیچاری کرے بشخا۔ مقبول احمد لہڑی کرے، دا وخت و پاس آتیا تینا ذمہ داری پورو کرسا۔ میر مبارک خان کرد کرے، تینا ذمہ داری ءِ دستار نا کرے پورو کرسا۔ ٹکری عبدالسلام چانڈیزئی اوم کرے، تینا ذمہ داری کرے پورو کرسا۔ ای ہندن کرے منت واری اسہ وار دوبارہ ہرفیوہ سردار سعید جان نیچاری نا، او تینا نیچارہ غان قافلہ تون اوار بسک، تینا قومی ہرا کہ سرداری آ کرے، ہرا کہ فرض مریک اوفتے آ ایلم سردار تتون اواری نا تینا کرے، دانا درشانی کرے۔ نما چاپ آک سردار سعید جان نیچاری کن خوڑد کرے، خاہوت نا کرے پارہ غان، خوڑد سردار نا کرے پارہ غان، سردار سعید جان نیچاری نا بھاز بھاز منت وار۔ میر مقبول احمد لہڑی تینا دستار نا اور ہندن دا ہیت و گپ ءِ پانمے کہ سردار صاحب نا کرے، میر صاحب کرے ماما عمل ءِ، ولے اینو کرے او تینا قومی ذمہ داری ءِ ایلمی نا کرے پورو کرے۔ ماما جان نا اور اونا کرے ایلمی نا منت واری۔ ٹکری رسول بخش سمالانی، ٹکری رسول بخش سمالانی، بالاچ پرکانی، حاجی خان سمالانی مچھ، وڈیرہ پیر جان رند، وڈیرہ بالاچ خان پرکانی، ٹکری رسول بخش کرے، دستار کرے کرسا ہننگ ٹی ءِ۔ حاجی تاج محمد سمالانی کرے، دا وخت و پاس آتیا تینا کرے ذمہ واری نا دستار کرے، سردار صاحب نا کرے حوالے کرسا۔ حاجی تیمور خان نا کرے۔ عبدالحمید صاحب آن خواست اسٹیج آ۔ حاجی تیمور خان نا مار، حاجی عبدالحمید نا خواست او اسٹیج آ۔ چیئرمین وردک قومی موومنٹ ملک ولی محمد وردک، ڈیر منہ نصر، دا خواجہ کہ چاپ آتتون بخیر کیرہ، دا کوڑداک کہ ایلمی ءِ تینا اینو کرے پورو کرسا ہننگ ٹی ءِ۔ ملک صاحب ڈیر منہ۔ خوشحاله اوسه چې دومره ستاسو مینه دی زموږ قوم سره. ډېر مچھ ہندو پنچایت نا ہراکہ سربراہ روی کمار، مکھی روی کمار، اوڑا خواست کرے، او کرے، برے کرے۔ مکھی روی۔ مکھی روی۔ مچھ زیب و زینت تخک، گڑا کرے، سیوت اٹ کرے دا ننا ہندو برادری تا، اور ہندن کرے روی مکھی لال، او تینا سنگت آتون اوار کرے، ہراکہ مکھی روی کمار، منور لال، مہیش لال، ہندو برادری نا مچھ ئنا زیبائی داتتون اوارے، خوڑت رواداری کرے ایتو تا، نن تو اوار کرے سلوک، اللہ تعالیٰ سلامتی کرے، رب پاک کرے بشختا۔ نن دعا کینے، نن کرے خوڑت نا، نن امن نا نشانی بابو عبدالرحمن نا کرے پدونا۔ اللہ چاہے ہندو تو تینا ہندا ہرا قوم بسنے، خوڑت رواداری کرینے، خوڑت تو کس اس نا رواداری کرینے، گڑا تاریخ نا پنہ توری اوڑتون انت مسنے۔ سردار عبدالحمید پھلانزئی تینا دست آتون۔ وڈیرہ بالاچ ہم کرے سلوک ءِ، اوڑان ہم کرے دست۔ بالاچ خان برکانی کرے دستار کرسا ٹی ءِ۔ سردار عطاء الرحمن بلانوشی سندک آن کرے بس سر مسک، نما چاپ آک مرور، اسٹیج آ بروک کرے۔ میر اسماعیل برکانی کرے تینا دستار نا ولدا تے کرے پورو مسک۔ سردار عطاء الرحمن بلانوشی کہ سندک آن کرے بسک، نن تو کرے اوار مسک، دا کچاری و مجلس اٹ اوڑان خواست کرے کرے۔ دستار کننگ ٹی ءِ دا وخت و پاسا۔ میر عثمان رند کرے، اوم کرے سنگت آتے۔ سردار عطاء الرحمن بلانوشی سندک آن بس، زمواری نا دستار اس مہر انا کرے، سردار نا پن آ ندر کننگ کہ کرے بسک۔ سردار صاحب نا منت واری ءِ کینہ، خواجہ نا تھوڑو۔ شکیل احمد کوہستانی، یوسف زئی اور اقبال کوہستانی۔ شکیل احمد یوسف زئی۔ اور ہندن کرے دا وخت و پاس آتیا ننا بلوچستان نا اسہ قبائلی و سیاسی و کرے خواجہ و رہنماس، ای خواجہ مہربان حاجی نور اللہ لہڑی آن کرے خواست کیوہ کہ نما چاپ آتون اوار کرے، او اسٹیج آ برے، او تینا زمواری نا ہراکہ دستار ءِ مہر انا ہیس مس، سردار کوڑدہ نا حوالہ کننگ۔ انور صاحب جلب گندان آن کرے بس، افضل جان کرے جلب گندان آن، او تینا زمواری۔ حاجی محمد قاسم رئیسانی کانک آن کرے بس، سر مس اواری کرے دا مہر انا کچاری ٹی۔ حاجی میر مولا بخش رئیسانی، حاجی نور اللہ لہڑی، نما چاپ آتون اوار ننا اسہ گچینو قبائلی ءُ، گچینو سیاسی ءُ، ننا گچینو مہربانو رہنماس، ڈٹ خورو کرے خواجہ سے اللہ تعالیٰ کرے۔ حاجی نور اللہ لہڑی صاحب سلامت تخے، اللہ عمر تتے، اللہ کرے دے لکھ لکھ اس کے بعد باز منت واری۔ میر عثمان رند ڈاڈر آن بس، زمواری نا دستار تون اوار بس، سر مس چاپ آک نما مرور خواجہ غاک، باز منت۔ شکیل احمد یوسفزئی، خواجہ غاک چاپ آک، یا کنا توار بننگ ءِ، بننگ اف نمے اسکا؟ ہندن۔ میر مظفر ابڑو آن خواست کرے اسٹیج آ کرسا۔ محمد افضل کرد، محمد انور کرد، جلب گندانا۔ او ہندن کرے، داسہ ننا ایلم کنا کہ خونکو، اوفتے ٹی یقین اٹ کرے، جتا جتا خون کرے برسا اور اسہ خواجہ غاک ہراڑے پیرنگ آتا دوک کرے، ورنا تا کوپہ غاتیا مریرہ، ہمو راج آک، ہمو قوم۔ میر مظفر ابڑو تینا کرے ذمہ واری ءِ پورو کننگ ٹی سبی آن کرے بس سر مسک، نما چاپ آک اودے بخیر کرور، سردار کرد نا کرے پارہ غان۔ ہیت گپے کریٹ کہ ہراڑے پیرنگ آتا مہر انا ہراکہ دست بازوکو کہ ورنا تیا، ورنا تا کوپہ غاتیا کرے، پیرنگ آتا کرے، ہرا ٹائما کرے، دوک مریرہ مہر انا۔ ہندن کرے، ہمو قافلہ غاک مستی کارہ۔ نیچاری قوم آ ہرا ٹائما ای تاریخ آ نظر شاوہ، اسہ انقلابی او کرے بدل اس ہمو وخت و پاس آتیا بریک، ہراڑے سردار سعید احمد نیچاری کرے، تینا قوم انا کرے ذمہ واری تے ہرفیک، اینو ہمو ذمہ واری تے محسوس کرسا اینو سردار کرد انا کرے، او ہم کرے دستار بندی کے کرے، تینا سنگت آتون نیچارہ غان کرے، نیچاری دستار ذمہ واری نا عظمت سر کرے نما چاپان۔ اسہ ورنا سے، اسہ ہندنو گچینو خواجہ مہربان اسے، روشن خیال و کرے دوست اس، نما چاپ آک سردار سعید احمد نیچاری کی بھاز بھاز منت وار خواجہ۔ سردار صاحب، بھاز بھاز منت وار، بخیر پانہ، وعلیکم السلام۔ سردار سعید نیچاری، نیچارہ غان کرے بس، ہراکہ قومی ذمہ داری کو سردار صاحب دامن سر۔ حاجی جمعہ خان کرد تون اوار۔ میر عبدالباقی شیخ اسٹیج آ کرے برے، اونا کرے دستار۔ ٹکری اللہ بخش باغبانہ کرد جھالاوان نا کرے خواجہ غاک۔ اوم برے کرے تینا دستار ذمہ واری نا کرے سر۔ ٹکری اللہ بخش، ٹکری اللہ بخش باغبان، جھالاوان اخدر زیبا ءِ۔ اللہ چاہے کہ ولدا جھالاوان آن کرے، ننا کرد ایلم کہ بریرہ، نن تو اواری کیرہ، داڑے ساراوان ہم کرے زیبدار مریکک۔ بلوچستان نا زیبائی جھالاوان، ساراوان، رخشان نا اواری۔ ٹکری اللہ بخش جھالاوان، میر شہزاد غنی کرد صاحب اور حاجی محمد عالم کرد صاحب نا پارہ غان خضدار ٹی سردار کرد، سردار رب نواز کرد کہ دا کرے مہر انا ٹیکی اس دستار بندی نا دے آ کرے خضدار اٹ اسہ ایکڑ اس کرے ڈغار نا کرے اعلان کرے دا خواجہ میر شہزاد غنی کرد۔ جاگہ شاغنگ کے کہ کرد اس ہرا ٹائما جھالاوان آ برو، اوڑے ہم کرے کرد ودا خبرو کرے سردار۔ چاپ آن مریر دا مہر آتے کہ ندر مریر، نن کوری مریر دننگا ایلم تے کہ، کہ دنو کرے مہر تخر، اللہ سلامت تخر دننگا خواجہ تے۔ بھاز بھاز منت وار سردار رب نواز کرد صاحب نا پارہ غان۔ میر مراد نا قیادت ٹی شہزاد خان کرد ہم کرے، جلائی زئی کرے، دستار اس کرے۔ میر باقی شے تینا ذمہ واری نا دستار ءِ سردار صاحب نا کرے، ہمو کرے زیب و زینت کننگ ٹی ءِ۔ اور خواجہ محمد یوسف شادیزئی، حافظ پیر محمد شادیزئی، خواجہ غاک دا سفر ہراکا بس، نوشکی، دفتان، میر جاوا اور کرے ننا کرے ایران آن کرے بس کرے کرد نا توار کرے اینو the stage آ سر نما چاپہ کرے۔ میر مراد کرے تینا ذمہ واری ءِ، میر مراد نا قیادت، میر شہزاد خان کرے دستار نا بھلا تے کرے سردار کرد نا کرے حوالے کرسا۔ سردار شہزاد خان مری آن کرے خواست کرے او اسٹیج آ۔ غلام فرید آن ہم اپیل کینہ۔ غلام فرید آن کرے خواست کینہ، بلو خان زئی، غلام فرید بلو خان زئی، کسٹم والا اونا خواست کرے اسٹیج آ برے تینے سر کے۔ میر عبدالکریم زہری جھالا، است نا حرمت بخیر۔ محمد ہاشم عمر ڈور والا نا ہم کرے خواست تینے اسٹیج آ سر۔ میر نادر کرد مرم والا، ملک عبدالوحید مرم والا، سردار شہداد خان مری ذمہ واری ءِ دستار نا کرے میر ہراڑے کرے ننا خواجہ مہربان سردار کرد نا کرے حوالہ کننگ ٹی ءِ۔ مری نا دستار ءِ چاپ آتا ورندی کرے، کرد نا کرے مرے، گڑا کرے، پائے دادے پارہ دھک ئنا زی آ دھک۔ بھاز بھاز منت وار سائیں۔ اشفاق جان زئی۔ اسد اللہ شاہوانی، عبدالغفار شاہوانی، عبدالجبار شاہوانی، حاجی میاں خان شاہوانی، زیبلا سریاب آن کرے بسنے، بیرک نا خواجہ آک کرے، بھاز بھاز منت وار، قربان، مبارک۔ میر اشفاق زہری صاحب، ملک شہریار شاہوانی، کوئٹہ نا۔ ساتکزئی گروپ آن محمد انور ساتکزئی ننا چنکا ایلم اسٹیج آ کرے، اوڑان خواست اسٹیج آ برے۔ نصیر کرد آن او ہم کرے تینا۔ حاجی حاجی علی لیڑی آن کرے خواست ءِ، او تینا سنگت آتون اوار اسٹیج آ برے۔ میر ولی داد گورگیزئی نا نن بے حد بھاز مشکور ان کرے، دا مہر ئنا کچاری ٹی بھلو مہر اس کرے، اوفتا نن تو اوار اس کرے۔ خاص کر ماما مصطفیٰ صاحب نا بھاز بھاز منت۔ ملک عبدالوحید مہر علی زئی آن خواست ءِ کرے، او برے کرے، تینا ذمہ واری نا کرے، دستار ءِ کرے، سردار کرد نا کرے حوالہ کرے۔ مہر علی زئی آن خواست ءِ کرے، او برے اسٹیج آ۔ خواجہ غاک، محمد انور ساتکزئی دستار بھلا تینا پیڑی۔ شاہ خان، سردار خلیل، او ہم کرے۔ ای کرے۔ دوستاک، خواجہ غاک، اینو دا وخت و پاس آتیا ضلع مستونگ نا تحصیل دشت اٹ، دشت نا دامان دا کرے، وارثی کرے، کوڑدہ نا سردار رب نواز کوڑ، اینو نا دے 10 و 6 تاریخ 2020، اینو الحمدللہ، ثم الحمدللہ، تاریخ نا پناک اگہ پگہ پنے، داسہ اگہ کس اس پنے لکھو سردار رب نواز کوڑدے دستار بندی کرے، مبارک۔ اور دستار بندی نا دعا ءِ ای تینا مرشد سائیں ننا کوڑدہ نا دعاگو سائیں مروی صاحب آن خواست کیوہ کرے او برے، باقاعدہ کرے، دعا کرے، مریکہ دستار نا ہرا کہ دعا ءِ ننا رسم و دود آتے ٹی او دعا ءِ کروئے، دعا غان گڈ کرے، ولدا کرے سلسلہ۔ سردار صاحبان علی جان میر علی زئی او تینا دستار پیڑسا کائے۔ ای سائیں مبارک آن خواست کیوہ مروی صاحبان۔ سردار جانزیب، سردار جانزیب تئیب دستار، سردار جانزیب تئیب سندھ آن مسنے۔ ننا سندھ آن اسہ مہربان اس مچٹ اس لیٹ سر مس۔ شیران پور، جیکب آباد، سردار عبدالغفور طیب نا مار، سردار زادہ جانزیب طیب۔ او برے کہ دستار پورو کننگ ٹی۔ ای بھاز بھاز منت واری افت سائیں مبارک آن تو غلام جلائزئی ءِ دعوت ایتنہ۔ غلام فرید جلائزئی بھی ہم کرے، ہندا دستار تون اوار کرے، تینا بشخ ءِ اوار کرسا ہنا۔ انتئے سائیں مبارک سلوک ءِ دستار نا جتا، جتا دستار، جی، جی۔ غلام فرید۔ غلام فرید۔ سردار زادہ آصف طیب۔ سردار زادہ آصف طیب، شیران پور، سندھ۔ ہاؤ سائیں، ڈاڈو سٹھو سائیں، بہو بہو مہربانی سائیں تو، مہربانی سائیں تو، مہربانی تو۔ سائیں فرمائش کری، سندھی ٹھیک اس کرو، منت واری تمہاری سائیں۔ غلام فرید۔ بلوچ کلچر نا کرے کنڈان نور احمد۔ غلام فرید جلائزئی۔ اور ہندن کرے دا ورنا تے کہ نما چھاپ آک مریر، دا ننا رسم و دود آتو مہر کروک آکو، ہندا کرے مہر آتے کرے مستی دروک آکو، ورنا تو بلوچ کلچر نا کرے حوالے ٹی داتا دا مہر آک۔ فرید کرد۔ چادر ہم پیش کرے۔ چادر ہم کرے پیش کرے۔ اور ہندن کرے ہرا کہ اور ہندن دا ٹھیک، ٹھیک۔ او ہندن کرے سردار رب نواز کرسان نا دا انت آک پورو مسر، بس، بس، بس۔ سردار رب نواز کرد ءِ مبارکبادی دستار بندی نا کرے، است نا حب اٹ پاننگ ٹی ءِ، وڈیرہ کرے پیر جان رند اور میر عثمان رند اور ہندن کرے مرو اسپلنجی نا مہر انا اسہ ہیت و گپ اس پاو کہ دا یکا مہر آک اوار مسنو۔ اسپلنجی گڑھ بنگلزئی آن کرے، عبدالقادر دینارزئی، عبدالفتاح دینارزئی، عبدالمنان دینارزئی، حاجی وارث دینارزئی، سومر خان دینارزئی، دین محمد دینارزئی، استاد دلاور دینارزئی، صدام حسین دینارزئی، دا کل سنگت آک ارے، محمد جان دینارزئی، سیف اللہ دینارزئی، بنگلزئی وطاخ آن کرے، سردار کوٹ تے کرے، مبارکبادی کرے، پاننگ ٹی ءُ۔ بھاز بھاز منت وار استاد محمد صادق نیچاری، صلاح الدین کنڈ نا ہم منت واری ہرفنہ، کسٹم انسپکٹر نذیر احمد کرد، شفیع محمد کرد، قدرت اللہ پرکاری اور پی ٹی وی نا کرے ننا خواجہ مہربان فضل احمد لہڑی، امان اللہ لہڑی، دلاور لہڑی اور ہرا بندغ نا داسہ پنے ہرفنگ ٹی it, دا سردار نا جان نثار آتے ٹی اسہ گچین و مہربان اسے میر محمد یوسف کرد اور ہندن کرے محمد یوسف کرد، حفیظ اللہ کرد، محمد اسحاق کرد، شعیب احمد سرفر، محمد اسحاق نیچاری، دا مہر انا سلام آک اور بھاز منت واری مون ٹائٹ سروس آن استاد عبداللہ جان کرد تینا ایلم تتون اوار کرے۔ سردار۔ گڑا سائیں مروی صاحب نا دعا۔ سائیں دعا مننگ ٹی، کل سنگت آتیان خواست دستار نا دعا۔ اللهم صل على محمد۔ اللهم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن۔ یا اللہ، دا دستار ءِ نیک کیس، یا اللہ، سردار صاحب ءِ قوم انا خدمت کننگ نا توفیق عطا فرمائفس۔ یا اللہ، دا بھاز بھلو، بھاز بھلو، حد آن زیادہ بھلو ذمہ داری اسے۔ قوم ءِ سردار صاحب تون اور سردار صاحب ءِ قوم تون تعاون کننگ نا توفیق عطا فرمائفس۔ یا اللہ، خیر نا بختاور کیس تے۔ اللهم افتح لنا بالخير، اللهم اجعل عاقبة امورنا كلها بالخير، اللهم يا ذا المنن۔ اللهم سلمنا من آفات الدنيا واحفظنا من زوال الإيمان. اللهم اهدنا الصراط المستقيم. اللهم اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت۔ اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد۔ مبارک مرے سر۔ سردار صاحب نا پارہ غان کل آ دوست آتا ارغ نا کرے۔ ہر است انا توارے سردار رب نواز، او قوم انا غمخوارے سردار رب نواز۔ ہر است انا توارے سردار رب نواز، او قوم انا غمخوارے سردار رب نواز، او قوم انا غمخوارے سردار رب نواز۔ عاصم و کرد گیلو ہم کوپہ ارینے تو، اے میر ابراہیم ہم تو مخ تفینے نے تو۔ عاصم و کرد گیلو ہم کوپہ ارینے تو، اے میر ابراہیم ہم تو مخ تفینے نے تو۔ دستار نا حقدارے سردار رب نواز، او قوم انا غمخوارے سردار رب نواز، او قوم انا غمخوارے سردار رب نواز۔ ہر است انا توارے سردار رب نواز، او قوم انا غمخوارے سردار رب نواز، او قوم انا غمخوارے سردار رب نواز۔ بیرک جک کرینے پیغام امن نا، او قوم اکن ہرفینے بس گام امن نا۔ بیرک جک کرینے پیغام امن نا، او قوم اکن ہرفینے بس گام امن نا۔ اے سوگوا تلارے سردار رب نواز، او قوم انا غمخوارے سردار رب نواز، او قوم انا غمخوارے سردار رب نواز۔ ہر است ئنا توارے سردار رب نواز، او قوم ئنا غمخوارے سردار رب نواز، او قوم ئنا غمخوارے سردار رب نواز۔ دا کرد قبائل نا او خن تا دیدہ ءِ، نی اریس نے آن دا قوم زندہ ءِ۔ دا کرد قبائل نا او خن تا دیدہ ءِ، نی اریس نے آن دا قوم زندہ ءِ۔ اے سہب ئنا استارے سردار رب نواز، او قوم ئنا غمخوارے سردار رب نواز، او قوم ئنا غمخوارے سردار رب نواز۔ ہر است ئنا توارے سردار رب نواز، او قوم ئنا غمخوارے سردار رب نواز، او قوم ئنا غمخوارے سردار رب نواز۔ بے ذات آن و حق ءِ، بے وس نا ہلوک ءِ، دا قوم اکن ہر ظلم ئنا او مونا سلوک ءِ۔ بے ذات آن و حق ءِ، بے وس نا ہلوک ءِ، دا قوم اکن ہر ظلم ئنا او مونا سلوک ءِ۔ بے وس نا او کوکارے سردار رب نواز، او قوم ئنا غمخوارے سردار رب نواز، او قوم ئنا غمخوارے سردار رب نواز۔ ہر است ئنا توارے سردار رب نواز، او قوم ئنا غمخوارے سردار رب نواز، او قوم ئنا غمخوارے سردار رب نواز۔